السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے؟ ٹھیک ہے، بالکل فٹ ہو، خیریت ہے۔ اڄ ساݙے کٹھے موجود ہن سجاد عرف منا، ساݙے پیارے بھرا، تہاݙے نال مخاطب ہن، سارے دوستیں کوں سلام پئے کریندن۔ کیا حال ہے سجاد خان؟ ٹھیک، الحمدللہ، برکت بھائی۔ سارے دوست تیکوں ݙیہدے ٻیٹھے ہن اور پروگرام تیݙا سعودی عرب وی ݙیہدن، دبئی وی ݙیہدن، انہیں کوں کیا آکھسیں؟ سارے دوستیں کوں سلام تھی ڳیا سجاد خان۔ جیوو پئے، وسدے رہو، کم کاروبار ہے، فٹ رہو۔ انہیں دی خدمت کرن تے کتھاں آ ونڄن؟ سرکار خدمت اگر چاہ بوتل پیوݨی ہے تے بائی پاس کوہ چھٹے تیتری موڑ تے ہوٹل ہے سرکار۔ اساں خدمت کیتے حاضر۔ تیتری موڑ تے وݙا وݙا ہوٹل ہے۔ صاحب دے اساں نوکر دیسوں، خان دے جیویں پیا وسدا رہیں۔ ٻیا شکریہ، thank you. بلال خان ساݙے کٹھے موجود ہن۔ بلال خان، ٹھیک ہو، خیریت ہے؟ سعودی عرب، دبئی جیڑھے دوست ساݙا پروگرام ݙیہدن، ٹک ٹاک یا یوٹیوب، انہیں کوں کیا پیغام ݙیسو؟ اساں انہیں کوں پیغام ݙیسوں، اللہ تہاکوں سلامت رکھے، کاروبار وچ برکت رکھے۔ پروگرام سارا ݙیہدن۔ پروگرام سارا ݙیہدے پئے۔ کمال مہربانی، بڑی بڑی مہربانی۔ مہربانی دوستو، شکریہ، thank you. ساݙا پروگرام ݙیہدو، ٹک ٹاک وی چلائی پئے ہیں، یوٹیوب وی، اور دیگر پروگرام ہن سارے، جیڑھے نا سوشل میڈیا دے۔ جتنا دوست ݙیہدے ٻیٹھے ہن، شکریہ، thank you very much.